دا فرعون کفر دمرا نو لکه د دې فرعونانو کفر چلی فرعون د موسی علیہ السلام خلاف چې راپور کې وشو زی قتل کړل جرګه وکړه د ګرفتارو ثبوت وکړو موسی علیہ السلام لس کاله پس واپس راغی همغه راپور په هغه باندې پروت دی وفعلت فعلتك التي فعلت وانت من الكافرين کړي تا سنا چې کړي او ته اوس موږ کوي المرکر والے موسی زید عمران مٹکرے گم فعلت اذن وانا من الظالین ما کرو دا مردار ما وجلے وانا من الظالین زوم ساس نروک تاس پلاس نراتم دا عمران غلیم ما کردے انکار خونو کوئی فعلت اذن وانا من الظالین خبر شروع شروع سرائی خطرناک تے یہ سو سروکو نقومت ارجہ واخاہو وبعث فی المدائن حاشرین ارجہ فرید دمو توکا گرفتار وائی منو وجنے مو دتم دمو کرد رور تم دمو کا دادے پریدا مولیانو پسرا غون کچھ مناظرہ سرو کی کوئی کی نیچے پڑے کا نو صدا بولو ہے کرے ہو مناظرہ کرنا اللہ من پر ضرور ویل دی دا پاکستان طول عالمان دی مکسر چینی دا بار دنیا جا عالمان راولی سکما خبر منگا کو دا شریعت چی پا دی ملک نظام دا کفر دے اما مسلمان با اسلامی نظام راستل پا ہر مسلمان ناجنا زنانا فرد کوشش کرو دا منگویو پا دی مسئلہ دا پاکستان مولیان ما سرکینا دا بار دنیا والا مارا والا زی پڑھ کرم زما جب ہوتا تا حلال میں کا فارسی نہیں کا مولیان نکی وہ سویم لکون والاو لکای خدا دا تویم سبا دا اللہ مخ کی پیش کے دروں دی تالیک بدل تو چلی گی دا اللہ مخ کی تاریخوں چلی گی تاباری وہ داور سے اور حاکم سے تپوس بدلنے کے بعد اولی کا خدا زما داولی کا دا زچ سلم داولی کا نور سے دیکھے تو سبا دا اللہ مخ کی جواب ورکا اللہ دا کلون نمانگ داویو اس دا بیارم صوفی جیل تا بیل دے زم پا کم قانون چی صوفی جیل تا بیل دے دا قانون دا فرعون دا قانون نلان دی دا علوم چی دا فرعون نلان دی چی جیل تا بوتو دا اولی فرعون تا وہ انصافو کا عالمان فرکینا منگو دا گورنر نا تا پوسو کا افتخارو سیننا افتخار والی چتلی شدا آزادی دا ازمو تا حرون پا غارا کیا تو اولی نو چی وی دا توی خواہ در اختار کا خوشی پا کم قانون بندی سری دو وصلی سرو راجی با دو وصلی سر سیولی بندی اول رپورٹ پاگا مانی پکار دے افتقار حسین مانی اولو سیدی تاولی بیدی سی بیا بلا خبر دا صوفی قید کوائی کنا صوفی جیل کرے زدان آسیم دو طول پاکستان علماء راغون کئی ما سر پدی باسو کی صوفی نول شران جائزو صوفی نول پشریت کی جائز گیا وادی ادارہ دا مرگو ما سر باسو کئی زید فرقلم صوفی نزبو سرم دن نشم جیتا سوای صوفی نزبو سرم جیتا دن نشم پا دین دا اللہ کی نشتے و دا فرعونیانو نا بدتر ظالمانو تاسو لامنگا پاکستانیانی امنگ مسلمانانی صوفی با آزاد شی زداویم انشاءاللہ وی بیدی پای با راجی خو پچی با پچیو کی صوفی با رازاد کمنگ رازاد بچی دا اللہ پا فضل و کرم خو پاکستانیانو ستاسو مخ منگو پیجن ستاسو رنگ منگو پیجن چه تاسو ویتا قوی